اوئے بندے بݨو۔ أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ دوستو، اے ساݙا دوست ہے عابد پہلوان، کیچ توں آئے، اے ایندے شاگرد ہن، کیچ اچوں ہن۔ اے ساݙے کھاڑے تے عاشق آباد فیض پاوݨ دے چکر اچ آ ڳئے۔ اللہ پاک انہاں کوں کامیاب کرے، ساݙی اے دعا ہے۔ عاشق آباد انشاءاللہ انہاں ساݙے سر تے پڳ رکھی ہے۔ انشاءاللہ ساکوں جو کجھ ساکوں استاد توں حاصل تھئے، اساں انشاءاللہ اس توں اڳوں انہاں دے نال اساں ہیلپ ساکوں جیڑھی تھی سڳدی ہے، اساں ساݙے کھاڑے انشاءاللہ انہاں دے نال کریسوں۔ ساݙا بھرا ہے، اڄ تک ساݙا تے کھاڑا انہاں دا ہکو جیہاں ریگولر تھی ہے۔ دعا منگو۔ آوݨ والی خمیس تے انشاءاللہ تعالیٰ ساݙا اس اسٹیڈیم دے وچ چھٹا میلہ وی ہوسی، جیندے وچ ثقلین پہلوان گرمانی دی طارق پہلوان درابن والے نال کشتی انشاءاللہ کریسوں اللہ دے حکم نال۔ آصف پہلوان میری دی ہوسی، باقی انشاءاللہ کشتیاں وی ہوسن۔ اللہ پاک خیر کرے۔ آوݨ والی جمعرات جیڑھی آندی پئی ہے، اسٹیڈیم دے وچ انشاءاللہ۔